اتنی بڑی مصیبت سے، ٹھیک ہے؟ تو میں گزارش جی السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب اڄ جیڑھے ٹاپک تے ڳالھ کرݨ والے جناب، تساں تھمب نیل تے ݙٹھا ہوسی جناب، میرے بھرا ویلھے منڈا دے سئیں والد صاحب چاچا محمد صادق۔ تساں میرے کجھ ݙینھ ویڈیو ݙیہدے کھڑے ہوسو، ٹک ٹاک تے وی ݙٹھی ہوسن جناب۔ میں کجھ ݙینھ پہلے نا چاچو محمد صادق کول چکر لایا ہے تے ماشاءاللہ اچھا اخلاق دا بندہ اور اچھے لوگ ہن۔ جتنی اس میکوں ریسپیکٹ ݙتی جناب، میں اوندا شکریہ ادا کرینداں۔ جیڑھے ویلے جناب اوندے اغوا دی خبر آئی جناب، میں کݙاہیں وی یقین نہ می کریندا، کیونکہ ویلھے منڈے دے نا میکوں پرینک دا پتہ ہے پیا کہ ہر ویلے پرینک ہوندا ہے، ہر ویلے او پرینک والی ویڈیو نہ بݨاوے نا تے بندہ فوکس نہیں کریندا یوٹیوب دے اتے۔ کوئی نہ کوئی ہک ݙو ݙیہاڑاں بعد نا اوندے والد صاحب دی اوندی نا ہاسا مذاق چلدا رہ ویندا ہے، ویڈیو پرینک توں پرینک آندی رہ ویندی ہے جناب۔ ول اچانک ایویں پرینک سچ اچ شامل تھی ڳیا کہ چاچا محمد صادق صاحب سئیں اغوا تھی ڳئے جناب۔ او جیڑھے ویلے اغوا دی خبر سݨی، بھئی ہوری ونڄ پہنچے سعودی عرب تے بعد اچ انہاں کوں پتہ چلا کہ جناب چاچو صادق اغوا تھی ڳئے جناب۔ اس ٹائم جیڑھے ویلے اس نے دھاڑی مار تے جیڑھی ویڈیو بݨائی نا، کوئی وی بندہ اعتماد نہیں کریندا، کوئی وی بندہ ہک اس خبر کوں سچی نہیں منیندا۔ انہاں کوں پتہ ہوندا ہے کہ یار اے بندہ پرینک کریندا ہے جناب۔ ول لوگ کجھ ایسے وی آہدے پئے ہن کہ جناب اگر ایندا پیو اغوا تھی ویا نا جناب، اے بندہ اتھے کھڑ تے نا ویڈیو جیڑھی ہے نا یوٹیوب دی نہیں بݨیندا، بار بار دی ویڈیو یوٹیوب دی وی بݨیندا کھڑا ہے۔ انہاں دے ولاگ وی آندے پئن، جیڑھے بندے دا او آہدے پئن اغوا پیو تھیندے نا، اوکوں یوٹیوب دا ہوش کائنی ہوندا، ولاگ the time کونی ملدا، اوکوں اپݨی دھاڑی دھاڑی ہوندی ہے۔ کجھ لوگ اڄ میسج کمنٹ اچ وی کیتی پئن کہ بھائی جان اے پرینک ہے۔ الحمدللہ بھائی جان او پرینک کائنا ہئی، کیونکہ جیڑھے ویلے شہزاد بھائی نے مکہ مدینہ اچ کھڑ تے جیڑھے ویلے ایہا ڳالھ اس کر ݙتی ہے نا کہ بھائی میرا والد صاحب واقعی اغوا تھی ڳئے جناب، ایں توں وݙی ول بندہ اعتماد کیا کر، اعتماد کرݨا پوندا۔ جیڑھے ویلے سوہݨے گھر دے وچ او کھڑ تے رو تے دعا منگدا پیا ہے کہ یار میکوں ہیں کعبے دی قسم ہوا کہ میرا والد صاحب جناب او نا اغوا تھی ڳئے۔ اس ٹائم پرینک کوں سچ سمجھݨا پیا، ہر حالت وچ اوکوں سچ، ساکوں یقین دہانی کرݨی پئی ہے۔ باقی جناب چاچو محمد صادق کوں جناب اللہ پاک عزتاں ݙیوے، اللہ پاک اوندی لمبی زندگی کرے جناب۔ او اے تساں ویڈیو پہلے اے چیک کرو نا جناب ایندی۔ اے سامݨے تساں ویڈیو جناب تساں ݙیہدے پئے ہو جناب۔ اے بھائی شہزاد ویلھا منڈا جناب والد صاحب کوں لے تے آئن جناب، اے رات آ پہنچن جناب۔ جیویں وی آئن اسے ٹائم جناب اے ویڈیو جاری تھئی ہے، میرے کول ہوں ویلے واٹس ایپ تھئی ڳئی ہے جناب۔ اے جناب کوں یوٹیوب تے میں ݙکھائی ہے۔ ایں توں بعد جناب تساں اے ویڈیو سݨو، اے ویلھا منڈا اے کیا آہدا پئی جناب۔ اتنی بڑی مصیبت سے، ٹھیک ہے؟ تو میں گزارش کرنا چاہوں گا، جو لوگ تنقید کرتے ہیں اداروں کے اوپر، اکثر ہم سوشل میڈیا پہ دیکھتے ہیں، تو بھائی صبر کا پھل میٹھا ہوتا ہے، صبر کیا کریں۔ صبر کرنے کے بعد اللہ پاک آپ کو اسی طرح پھل سے نوازے گا۔ اور مجھے فخر ہے اپنے اداروں پر، اور مجھے فخر ہے کہ میں پاکستانی ہوں، الحمدللہ۔ ہم آپ کے شکر گزار ہیں کہ آپ نے ہمارے اوپر اعتماد کیا اور الحمدللہ ہم نے بھی پوری محنت کے ساتھ کام کیا۔ بلکہ میں آپ کو بتاؤں کہ جو ہے وہ وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز صاحبہ باہر تھی ملک سے، جب وہ واپس آئے تو پیچھے اس دوران یہ انسیڈنٹ ہوا تھا۔ جی سر۔ باقاعدہ انہوں نے اس کا نوٹس لیا، انہوں نے پوچھا ہم سے۔ الحمدللہ ساݙے ادارے اگر نیت نال کھڑ ونڄن جناب سئیں، اے بندہ جیڑھا اغوا تھیے، او منٹاں سیکنڈاں دی ڳالھ ہے جناب، او بازیاب وی تھی سڳدا ہے۔ اساں شکریہ ادا کرینے سئیں پنجاب پولیس دا، سید غضنفر عباس ڈی پی او جناب جیڑھا ہے اتھوں دا، سید غضنفر عباس صاحب دا سئیں، اساں او پنجاب پولیس ہے جناب، اوندا وی اساں شکریہ ادا کرینے جناب۔ اے تساں ویڈیو جیڑھی پچھلی ݙیکھ آئے وے جناب، خود ویلھا منڈا رلے جناب، بازیاب کروا تے آئے کھڑے ہیں، ڈی پی او وی رلے آئے جناب۔ اساں انہاں کوں مبارکباد پیش کرݨا چاہنے ہیں سئیں ویلھے منڈے کوں۔ اللہ پاک تہاکوں عزتاں ݙیوے، اللہ پاک مزید تہاکوں ترقی ݙیوے۔ لیکن ہک عرض ایہا کریساں کہ جناب جیڑھے ویلے کوئی پرینک ہوندے نا، کوئی جیڑھے ویلے گھٹ پرینک کیتا کرو، جیڑھے ویلے کوئی سیریس وی ہوندے نا، کوئی بندہ یقین دہانی نہیں کریندا۔ اے وی حالی تک لوگاں نے پرینک سمجھا ہویا، سدھی پچھو تاں شہزاد بھائی۔ لیکن اساں تاں ہک سیریس سمجھنے ہیں، کیونکہ جیڑھے تساں اللہ دے گھر دے وچ کھڑ تے ایہا ڳالھ کیتی ہے نا کہ جناب میرا والد صاحب اغوا تھی ڳئے، اس ٹائم اساں سارے پرینکاں توں ہٹ تے جناب اس ٹائم ساکوں سیریس سمجھݨا تھیے۔ اگر توں اس گھر وچ نہ ہوندا، ول توں جتنا وی توں آکھیا نا اساں پرینک سمجھو ہا، کیونکہ او سوہݨے دے گھر دے وچ جیڑھا وی بندہ کھڑ تے ایہا ڳالھ کریندے چا نا، اوکوں یقین سمجھو، اوکوں یقین دہانی نال سمجھو اور اوکوں سچی سمجھو جناب۔ اللہ پاک جناب تہاکوں عزتاں ݙیوے۔ چاچو محمد صادق کوں میرا سلام ݙیسو جناب، اگر ویڈیو ݙیہدے پئے جناب۔ سارے بھرا کمنٹ وچ وی میکوں رائے ݙیسو کہ اے کیا پرینک ہے یا سچ ہے۔ میکوں تاں جناب سچ معلوم تھیندا ہئی، میکوں سچ نظردا ہئی، جیڑھی میں ویڈیو بݨائی ہے۔ باقی اے چھوٹا جیہا ولاگ ہئی جناب۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔